من وتی نکاح دوبارہ ونتا، کلمہ ونتا۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما گپ کنیں راشد راجچار ءِ وائس ءِ باروا کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ راشد راجچار ءَ وتی وائس ءِ توکا گوشتگ کہ منی یک کوہنیں شعرے استاد عاصم بلوچ ءَ دست کپتگ کہ اے شعر ءِ توکا منی نزانتکاری ءَ منی کم علمی ءَ کم و بندانی توکا ردی بوتگ۔ من مرچی عالم دینانی توکا نشتگ اوں، من وتی غلطی ءِ معافی ءَ چہ وتی اللہ ءَ لوٹگا آں۔ آئی ءَ دگہ چی گوشتگ، بیا اش کنیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی 14 اگست 2021 ءَ من راشد راجچار علماء کرامانی دیوان ءَ نشتگ اوں۔ یک قدیمی شعرے چہ منی نیمگا آسمی بلوچ ءَ دست کپتگ، چوش کہ آ شعر یک بندی لبزانی پد و پیشی ءِ سببا پہ دین اسلام ءَ یک تاوانے پیش اتکگ۔ من گوں عالم دین مفتیاں گپ و تران کتہ، آہاں منی ردی ءِ باروا منا سرپدی داتہ۔ من وتی نزانتکاری و غلطی پہمتگ۔ من چہ اللہ پاکا وتی ناسرپدی و نزانتکاری ءِ گناہانی معافی لوٹتگ۔ ہرچی کہ اسلام ءِ شرط و شرائط بوتگاں، من قبول کتگاں۔ من وتی نکاح دوبارہ ونتا، کلمہ ونتا۔ آئندہ انشاءاللہ منی دستا چوشیں ردی نہ بیت۔